اے افسوسناک موضوع دا سوال کیتے تساں میرے کول۔ سارے جیڑھے محبت والے لوگ ہن، او خود ہی ایندے اخراجات برداشت کریندن۔ اچھا، ایندے وچ نا حکومت نے نا کافی دینی طلباء کوں پچھاں رکھا ہویا ہے۔ جیڑھے مدرسے توں ڈگری کر ویندن، او کیا اڳاں فیوچر انہاں دا کیا مستقبل ہوندا ہے؟ میں اے پیغام ݙیساں امت مسلمہ کوں۔ السلام علیکم، میں ہاں نوید قصورا، تساں یوٹیوب چینل تے سرائیکی ٹاک۔ اڄ اسیں موجود ہیں جامعہ اشرفیہ مانکوٹ دے اندر، جیندے سربراہ وی اسیں آکھ سڳدے ہیں، سی او وی آکھ سڳدے ہیں، پرنسپل وی آکھ سڳدے ہیں، تے مفتی صاحب وی آکھ سڳدے ہیں۔ ہر سال اجتماع تھیندے، اسیں پیدا تھئے ہیں تے میرے ماموں جان وی اتھاؤں پڑھدے ہی رہن تے ہݨ پڑھیندے وی پئن۔ ہر سال اجتماع سݨدے ہیں۔ اے کیا سر ہے؟ اصل جلسہ وی کجھ عوام کوں آہدی ہے، کجھ اجتماع وی آہدی ہے، اصل ہے کیا چیز؟ اے انتہائی روحانی، علمی اور مقبول مجلس ہوندی ہے، جیندے وچ عام طور تے مسلمان شریک تھیندن، جنہاں دے نہ صرف ایمان دی حفاظت دا ذریعہ ہوندی ہے مجلس، بلکہ ہزاروں دکھی پریشان حال لوگ جو آندن، دعا منگدن، انہاں دی دعائیں وی قبول تھیندیاں۔ اچھا، ایندے وچ طلباء کوں پڳڑیاں وغیرہ وی پوائی ویندیاں، اے کیا ہے صورت حال؟ اے سلف صالحین کول ایک نظم ہے کہ قرآن و حدیث دے طلباء دی، انہاں دی فراغت دے وقت حوصلہ افزائی کیتی ونڄے۔ تاں اے ہک حوصلہ افزائی دا، اعزاز دا ہک طریقہ ہے جو الحمدللہ پوری دنیا اچ کہیں علم دی تکمیل دے بعد کہیں کوں پڳڑی دا عوامی ایویں پروٹوکول ملدے۔ اے صرف دینی مدارس دا امتیاز ہے، حافظاں تے عالماں دا امتیاز ہے۔ اچھا، تساں سارے اس دے مفتی صاحب وی، پرنسپل وی، اجتماع اتنا وݙا کرنا بہت مشکلات آندیاں۔ تہاکوں اس دے وچ کیا مشکلات پیش آندیاں؟ ساکوں کوئی مشکلات پیش نہیں آندیاں۔ اے سارے جیڑھے محبت والے لوگ ہن، او خود ہی ایندے اخراجات برداشت کریندن، خود ہی انتظام کریندن۔ بس اساں ہک پلاننگ کرݨی ہوندی ہے، انتظام کرݨا ہوندے۔ الحمدللہ ساکوں ایندے نال راحت پہنچدی ہے، پریشانی نہیں تھیندی۔ اچھا، ایندے وچ نا حکومت نے نا کافی دینی طلباء کوں پچھاں رکھا ہویا ہے۔ ایندے وچ تہاکوں کوئی ہیلپ کریندن، کوئی تہاݙی مدد کریندن یا تہاݙے کوئی مطالبات؟ کیونکہ ہک ٻال میٹرک کریندا، او ایف ایس سی آہدا ہے، وت او ڈاکٹر آہدا ہے، وت حکومت اوکوں ٻہوں درجے تے نوکری ݙے ݙیندی ہے۔ تہاݙے طلباء، دینی طلباء کوں کیا پیش کریندن؟ تہاݙے مدرسے دی کیا خدمت کریندن؟ اے افسوسناک موضوع دا سوال کیتے تساں میرے کول کہ وطن عزیز پاکستان جو اسلامی جمہوری ایک سٹیٹ تے ریاست ہے، ایندے وچ اگر کہیں چیز کوں قومی طور تے تسلیم نہیں کیتا ڳیا تاں او دینی تعلیم ہے۔ ایندی ڈگری کوں جس قدر ویلیو ݙیوݨی چاہیدی ہئی، او ویلیو نہیں ݙتی ڳئی، تاں یقیناً اے وطن عزیز پاکستان دے نام نال وی دھوکا ہے۔ ٹھیک۔ اچھا، ایندے وچ نا باقی طلباء تھیندن، او آہدن پئے اسیں ونڄ کے ڈاکٹر، ہک حکومت انہاں اچھی جاب ݙیندی ہے۔ جیڑھے مدرسے توں ڈگری کر ویندن، او کیا اڳاں فیوچر انہاں دا کیا مستقبل ہوندا ہے؟ اتھوں ساݙے طلباء جیڑھے ڈگری حاصل کریندن، اوندے بعد انہاں کوں آزادی ہوندی ہے۔ جیندا میڈیکل the ذوق ہووے، انجینئر the ذوق ہووے، انجینئرنگ دا ذوق ہووے، یا پروفیسر لڳݨا چاہون، لیکچرر بݨنا چاہون، تو او ماشاءاللہ او کورسز کریندن۔ اوندی بیس اساں پہلے ہی بݨا گھندے سے، میٹرک سائنس نال اساں کرویندے سے، جیندے نال بچہ ہک بنیادی طور تے جیلے عالم بݨدے، او کوالیفائیڈ عالم ہوندے۔ آخر اچ کوئی سارے ناظرین کوں پیغام ݙیوݨا چاہو، کیونکہ تساں قیمتی ٹائم ݙتا، اساں کافی مصروفیات تہاݙیاں ویندیاں پئیاں، کوئی پیغام ݙیوݨا چاہو سارے ناظرین کوں؟ میں اے پیغام ݙیساں امت مسلمہ کوں، اپݨے مسلمان بھائیاں کوں کہ اپݨے بچیاں کوں جو چیز پڑھاون اجازت ہے، لیکن قرآن، حدیث، ساݙے جیڑھے اسلامی علوم ہن، جنہیں نال ساݙا ایمان بچ سڳدے، ایمان محفوظ تھی سڳدے، ساݙی قبر آخرت چنڳی تھی سڳدی ہے، او علوم وی اساں اپݨے ٻالیں کوں ضرور ݙیواؤں۔ ٹھیک ہے سر، شکریہ، تساں ساکوں اپݨا قیمتی ٹائم ݙتا۔